بیر گونو بیر جاوان قوجایا دئدی: «دونیانین هر اوزون منه تعریفله.» ساوالان قاری تک آغ‌ساققال قوجا باخیبدیر جاوانا، گلیبدیر دیله: یاشامین یولونو بیر گون باشلادین، بیر گونو ده بو یول چاتاجاق باشا. بوراخ آرالیقدا اولان سؤزلری، اؤزونده سلطان اول، اؤزووه یاشا. ائله بیر دونیادا یاشاییرسان سن، سنی سنه خاطر سئومه‌یه‌جکلر. بار گونونده سنه جان-جان دئینلر دار گونده سنی هئچ گؤرمه‌یه‌جکلر. ائله بیر دونیادا یاشاییرسان سن، یاخچی واردیرسا، پیسی ده چوخدور. دئمه اولدوز سایی یولداشین واردیر، واختیندا گؤررسن، هئچ گؤی ده یوخدور. بالتالار گوجلنیب کولک اسنده، سؤیود قورخوسوندان لاخلایا بیلمیر. ائله بیر دونیادا یاشاییرسان سن، ایکی ال بیر باشی ساخلایا بیلمیر. سنی لاغ ائتمه‌یه او چالیشاجاق، گئدیش دونیاسیندا توزووا چاتمیر. داش آتانین چوخسا بارلانیبسان سن، بارسیز بیر آغاجا هئچ کیم داش آتمیر. دونیانین ایشینده مات قالاجاقسان، گؤره‌جکسن نئجه زئییندن چیخیر. قوزغونلار اوخویور، بولبوللر باخیر، چاققاللار قافلانی یوز اوسته ییخیر. حیاتین آنلامین بیلمه‌ینلره تاریخ دئنه‌ییمی نئجه قاندیرسین؟ نامرد کؤلگه‌سی سرین اولسا دا سیخیلما، قوی سنی گونش یاندیرسین. هر جان-جان دئینه بئل باغلاسان سن، بیر گون وار یئرینده یوخ گؤره‌جکسن. فیکیر ائیله‌مه تولکو دؤرد آیاقلیدیر، ایکی آیاق تولکو چوخ گؤره‌جکسن. هر گلن یولداشا سیرریوی آچما، ساواشدا سیرریوی دئین اولماسین. اینسانلاری تانی چتین گونونده، وار گونونده سنی یئین اولماسین. اؤز دؤرد دیواریندا، اؤز حریمینده بیلمه‌سن سورفاوی کیمه سالیبسان، بیر گون آییلارسان، اوندا گؤررسن بیر بوش سورفا قالیب، بیر سن قالیبسان. قوی حاققیوا خاطر دیشلرین سینسین، بیر اینسانین پایی بیرینده قالماز. اگر اؤز حاققیوی اؤزون آلماسان، هئچ الله دا سنین حاققیوی آلماز. سئودیگین اینسانی ائله سئوگینن، خیانت ائتمه‌یه هئچ یول قالماسین. خیانت ائله‌ییب اگر گئتسه ده، اوزووه باخماغا اوزو اولماسین. چوخونون 40 دیلی، 40 امجگی وار، بئله یولداشلارین تاپ قیلیقلارین. سن یاخچیلیق ائیله، آمما بیل کیمه، پشمانلیق گتیرمه‌سین یاخچیلیقلارین. عؤمور دفتریندن دیرسیزلری تکجه ضرلدیلر، چالیش سیلگینن. الینده اولانین قدرین بیلگینن، یئنیدن دئییرم، قدرین بیلگینن.